پوء هاڻي چوريون به ڪندين. باقي اهو ئي ته ڪم رهيل هو کان. وڏي تڪليف ۾ آهيون. مان چاهيان ٿو ته اسان جي هن گهر ۾ ڪا به تڪليف نه هجي. اهڙي سون کي ئي مان باهه ڏيان جيڪو ڪن ڇني. چوريء جي پئسن مان مان ڪڪڙ کاوان. انهي کان بهتر آ ته منهنجي لاء بک ڀلي آ. گهر منهنجي به دل چاهيندي هوندي ته. بس مان توکي چيم نه ائين ڪر نه ته مان هلي وينديسئين. ڪاڏي ويندينء؟ ڇو؟ مان پنهنجي پيڪي هلي ويندس. ٻي ڳالهه ته مان توکي اهو به چئي ٿي ڇڏيان، جيڪڏهن رات جو گهر کان ٻاهر رهين نه ته مان گهر ڪونه هونديسئين. اهڙي ڳالهه نه ڪر حور. مان رات جو هميشه گهر اچي ويندس. باقي اهو ڏينهن جو گهر هجڻ جو شرط نه رکجانء. جتي کپئي اتي ڏينهن جو هليو وڃ، وڃي ڌوڙ پاء، رات جو ته ٽيم سان گهر اچ. بس به ڪر کڻي هاڻي. ماني کڻي اچ، رات کان وٺي بک تي آهيان. کڻي ٿي اچان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.